Bonjour tout le monde, j'espère que vous allez bien. مرحبا بكم في لاشين نبيل ديفوا. كنتمنى انكم تكونوا دايما بخير وعلى خير. دونك بالنسبه لهذه الحصه غندير معكم المونيتير. دونك غنقول لكم بلان باش غنخدم هذه الحصه ان شاء الله. دونك اول حاجه غندير معكم هو ديفينيسيون ديال لا موني. اش كتعني هاد لا موني؟ وغندير معكم لي فونكسيون ديال لا موني اللي فيها 3 فونكسيون. اول حاجه هي انترميديير ديشانج، تاني حاجه ريزيرف دو فالور، ثالث حاجه انيتي دو كونت. وغندير معكم لي بوليتيك ديال هاد لا موني. واهم حاجه اللي غنديرها لكم في هذه الحصه هي لي كلاسيك اللي فيها جون بابتيست سي وكذلك ايرفي فيشر ان شاء الله. دونك اول حاجه اشنو هو التعريف ديال الفلوس، اشنو هو التعريف ديال لا موني؟ دونك بالنسبه للتعريف ديال لا موني est tout objet accepté dans le paiement les biens et les services et dans le remboursement des dettes. C'est-à-dire ان هاد لا موني كنخلصوا به لي بيان ولي سيرفيس اللي تيكونوا عندنا في الحياه اليوميه، وكنخلصوا به لي كريدي اللي كيتسالنا الناس. c'est-à-dire كنخلصوا شي حاجه تسالوا لنا لي كريونس ولا شي حاجه تتسالنا كنخلصوا بها عن طريق الفلوس. Donc la monnaie est plus large que le numéraire et plus petite que la fortune. C'est-à-dire le fortune هو le patrimoine. دونك هادشي او نيفو ديال التعريف ديال المونيتير او نيفو ديال ليكونومي. دونك بالنسبه لي فونكسيون ديال لا موني، اول حاجه هو انترميديير ديشانج. c'est-à-dire c'est un moyen de paiement. Donc la monnaie se forme liquide ou des chèques qui facilite les échanges. c'est-à-dire ان هاد لا موني سي ان مويان دو بيمون، وان ممكن يكونوا يا اما فلوس يا اما دي شيك باش ان يسهل عندنا لي زيشانج مع لي كليون. تاني حاجه réserve de valeur. c'est-à-dire avoir l'argent liquide pour faciliter les transactions ما بين الناس. تالت حاجه عفوا هي unité de compte. c'est-à-dire étalon la valeur de la monnaie. donc 3 fonctions ساهلين، دونك الواحد في ساعه غادي يفهمهم وغادي يحفظهم. دونك غادي ندوزو دابا لي بوليتيك ديال لا موني. دونك بالنسبه للبوليتيك ديال لا موني c'est-à-dire ان le contrôle ديال la masse monétaire à travers 3 outils اللي هما le taux d'intérêt directeur، وتاني حاجه open market، ثالث حاجه réserve obligatoire. دونك 3 outils اللي خاصنا نعقلوا عليهم: le taux d'intérêt directeur، تاني حاجه open market، ثالث حاجه réserve obligatoire. هادو هما لي بوليتيك ديال لا موني. دونك دابا غندوز معكم لي كلاسيك اللي قلت لكم فيها جون بابتيست سي وكذلك ايرلي فيشر. الوغ بالنسبه لي كلاسيك لا لوا دو ديبوشي ديال جون بابتيست سي c'est-à-dire chaque offre crée sa propre demande. c'est-à-dire que tout ce qui est produit sera vendu. اي حاجه نتجنها كتباع. il y a ni surproduction ni sous-production. دونك اي حاجه نتجناها كتباع، ما كاينش عندنا فوق البرودكسيون ولا قل من البرودكسيون. La loi affirme également que les biens s'échangent contre les biens et que la monnaie n'est qu'un voile qui couvre le troc. Le troc c'est-à-dire كنبدلو حاجه بحاجه، ملحه بسكر ولا سكر بملحه. دونك لو تروك هي مناش جات كاع l'histoire ديال la monnaie et qu'il n'y a pas demandé pour elle-même. Donc la monnaie pour les classiques est neutre, c'est-à-dire محايده. Le seul motif qui pousse les agents انهم يدومونديو la monnaie est le motif de transaction. c'est-à-dire que la monnaie
Euh, il n'y a pas de valeur en elle-même, mais pour les achats. C'est facile. هذا هو la loi de Debouché ديال جون بابتيست سي. C'est facile. Donc دابا غندوزو إيرفي فيشر. بالنسبة لإيرفي فيشر تيقول لنا la théorie quantitative de la monnaie. شنو هي la théorie quantitative de la monnaie؟ عندنا MV est égal PT. C'est-à-dire شنو هي بعد M؟ M هي la masse monétaire. V هي la vitesse de circulation de la monnaie. P هو le niveau général des prêts. T هو les transactions. Pour Hervé Fischer, la vitesse de circulation de la monnaie et le motif de transaction est constante, c'est-à-dire en plein emploi. Tous les revenus sont dépensés de la même manière ils servent de la même, en même transaction. Donc, le variable voit le prix varie proportionnel avec la masse monétaire. C'est-à-dire, il a le niveau général du prix, automatique la masse monétaire غتطلع. Il a le niveau général du prix, automatique la masse monétaire. وبالنسبة لا فيتاس ترانزاكسيون تيبقاو كونستانت. هذه هي لا تيوري كوانتيتاتيف ديال إيرفي فيشر ديال لا موني. دونك شكرا على المتابعة، واللي عنده شي ملاحظة ولا اللي ما فهمش شي حاجة يخليها في كومنتير، وشكرا بزاف.